تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ بیہار داتگ ءُ گوشتگ کہ نوں عمران خان ءَ ما رکاں۔ عمران خان ءَ سیاست ہما جاہ ءَ آورتگ، اوشتارینتگ، دوئینانی توکا یکے پش کپی۔ ما سرپد بئیں کہ مئے وجود نفی بوگ ءَ ایں ءُ ما ہما حداں داں روگ ءَ تیار ایں، آ تری جمہوری عمل بہ بی یا مہ بی۔ پاکستان تحریک انصاف ءِ وائس چیئرمین شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ گچین کاری ءِ واستہ ہواری ءَ نشت کنیں ءُ گپ کت کنیں، بلے سرکار ءِ نیت شر نہ ایں، بندش راستی ءَ چیر بوت نہ کاں۔ ما پر امید ایں کہ آئین واضح ایں ءُ ما گچین کاری ءَ کدی باں۔ گچین کاری ءِ معطل دارگ ہما بہانہ کنگ بوگ ءَ ایں آ نزور اَنت۔ ریلوے بنجاہی وزیر خواجہ سعد رفیق ءَ گوشتگ کہ یک مردمے گوشگ ءِ سرا دوئیں صوبائی اسمبلی پروشگ بوتگ ءُ ما ہما مردمانی سرا حیران ایں کہ آ عمران خان ءَ لیڈر گوشاں۔ سئے ایئرپورٹس ءِ آؤٹ سورسنگ ءِ کار برجاہ ایں۔ کراچی، اسلام آباد ءُ لاہور ءِ ایئرپورٹ آؤٹ سورس کنگ بوگ ءَ اَنت۔ پی ٹی I ءِ راہشون اسد عمر ءَ گوشتگ کہ آمید گس رانا ثناء اللہ ءِ بیان ءِ نوٹس ءَ بزوری۔ رانا ثناء اللہ ءِ وجود ہلاس کنگ ءِ ہچ وڑیں ارادگ نیست ایں۔ رانا ثناء اللہ ءِ ہلاف ءَ درستیں مقدمہ نیب ءَ بوتگ ءُ نیب ءَ درست ءَ معلوم ایں۔ مئے دور ءِ سرکار ءَ ہچ کسی سرا مقدمہ جوڑ کنگ نہ بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ امپورٹڈ سرکار ءَ پاکستان ءَ یک کلاگے جوڑ کتگ۔ پاکستان ءِ آوار جنگ ءَ ہمے سرپد بوگ ءَ کہ مئے رٹ قائم کتگ ءُ لندن ءَ چہ پاکستان چلائینگ بوگ ءَ اِنت۔ وزارت مذہبی امور ءَ سرکاری حج ہرچ ءُ درچ ءَ کمی ءِ گپ دیما پیداک ایں۔ ایڈیشنل سیکرٹری مذہبی امور ڈاکٹر عطاء الرحمان ءَ گوشتگ کہ حاجیاں چہ 45 ءَ چہ 50 ہزار کلدار ءِ ریلیف ممکن جوڑ کنگ ءِ کوشست کنگ بوگ ءَ اِنت۔ ڈاکٹر عطاء الرحمان ءَ گوشتگ کہ پاکستانی کرنسی اگاں گیش جہل نہ شت گڑا ایشی ءِ فائدگ پاکستانی حاجیاں دئیگ بیت۔ پاکستان تحریک انصاف ءِ سینیٹرز مروچی مروچیگیں پارلیمنٹ ءِ مشترکہ دیوان ءَ بہر زورگ ءِ فیصلہ کتگ۔ بنشون ءِ رد ءَ سینیٹ ءَ پی ٹی I پارلیمانی پارٹی ءِ دیوان مروچی پارلیمنٹ ہاؤس ءَ طلب کنگ بوتگ۔ سینیٹ ءِ اپوزیشن لیڈر ڈاکٹر شہزاد وسیم دیوان ءِ سروکی ءَ کن ءُ مشترکہ اجلاس ءَ بہر زورگ ءِ درگت ءَ حکمت عملی ٹہینگ بوتگ۔ سندھ ءِ 15 ضلعانی بلدیاتی گچین کاری ءِ ری پولنگ اتوار ءَ حیدرآباد، نواب شاہ، خیرپور، سکھر، سانگھڑ، جیکب آباد، کندکوٹ، لاڑکانہ ءُ بدین ءَ ہوار سندھ ءِ 15 ضلعاں ضمنی بلدیاتی گچین کاری ءِ عمل سرجم۔ غیر سرکاری ءُ غیر حتمی آسرانی ردا پیپلز پارٹی ءَ 39 سیٹانی سوبمندی رستگ، جبکہ اے دگہ شش سیٹانی سرا جی ڈی اے سوبمند بوتگ۔ ایشی ءَ ابید پی ٹی I ءَ دو، جبکہ جے یو آئی ءُ ایم کیو ایم ءَ یک یک سیٹ ءِ سرا سوبمند بوتگ اَنت۔ غیر سرکاری ءُ غیر حتمی آسرانی ردا نو سیٹانی سرا آزات امیدوار سوبمند بوتگ اَنت۔ پاکستان مسلم لیگ نون ءِ مرکزی راہشون محمد زبیر ءَ اے گپ منتگ کہ I am F ءَ گوں مذاکرات کنگ ءَ آ آسر نیتکگ اَنت ہما کہ لوٹتگ ایں۔ پیسریگیں گورنر سندھ محمد زبیر ءَ گوشتگ کہ سرکار ءَ عمران خان ءَ 5 منٹ ءَ ضمانت رسی، عمران خان ءِ سرا ہم قانون ہما وڑا اطلاق کنگ بہ بیت انچو کہ نواز شریف ءِ سرا بوتگ۔ مستونگ ءَ گیس پریشر بیگواہ اِنت، چریشی سبب ءَ مہلوک جنجالانی آماچ اِنت۔ گیس پریشر ءِ کمی ءِ ہلاف ءَ مستونگ ءَ چہ جاہمنند ءَ کوئٹہ کراچی مزن دگ ءِ سرا ننداک جتگ ءُ زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ رمضان مبارکیں ماہ ءَ ہم گیس نہ گواہیت، چریشی سبب ءَ ما جنجالانی آماچ۔ سبی ءَ رمضان ءِ بندات بوگ ءَ گیس بیگواہ اِنت، گیس نہ بوگ ءِ سبب ءَ مہلوک گرانیں نہاد ءَ ایل پی جی گیس کارمرز کنگ ءَ لاچار اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ رمضان ءِ ماہ ءَ گیس بیگواہ اِنت ءُ ایل پی جی ءِ نہاد ہم آسمان ءَ سر اِنت، چریشی ءِ سبب ءَ ما جنجالانی آماچ ایں۔ خضدار ءَ رمضان ءِ مبارکیں ماہ ءَ گران نہادی آسمان ءِ سر ءَ، رمضان ریلیف پیکج ءِ درچ ءَ پنجاب ءُ خیبر پختونخوا ءِ نیزگاریں مردماں مفت ءَ آرت دئیگ بوگ ءَ اِنت۔ بلے بلوچستان ءَ رمضان ءِ ماہ ءَ مہلوک ءَ ہچ وڑیں آسراتی دئیگ نہ بوگ ءَ انت۔ ضلعی انتظامیہ گوادر رمضان ءَ مہلوک ءَ ریلیف دئیگ ءَ بے سوب انت۔ گوادر ءَ سستا بازار جنگ بوتگ، بلے سستا بازار مہلوک ءَ ہچ وڑیں ریلیف رسگ ءَ نہ انت۔ سستا بازار ءِ جاگہ ءَ گاڑیانی پارکنگ کنگ ءَ ءُ دومی نیمگ ءَ دکاندارانی نیمگ ءَ رمضان ءِ وردنی چیزانی نیاد ءَ مزنیں کساسے گیشی کنگ بوتگ۔ رمضان ءِ مبارکیں ماہ ءَ کلات ءَ گران نیادی سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان انت۔ وردنی چیزانی نہاد ءَ مزنیں کساسے ءَ گیشی بوتگ۔ گران نیادی سبب ءَ پوریاگر ءُ دیہاڑی سرا کار کنوکیں مردمانی جنجال دوسری بوتگ۔ پنجگور ءَ رمضان ءِ ماہ ءِ درگت ءَ مہلوک ءِ گوشگ انت کہ بے روزگاریں مردم ہوار نوں روزگار والا مردم ہم گران بھائی ءَ تکانسر کتگ ءُ ہمک وردنی چیزے نیاد آسمان ءَ گوں گپ کنگ ءَ انت۔ رمضان ءِ ماہ ءَ نوں روزگار والا مردم ہم وتی زہگ ءَ فروٹ ءُ نیوگ وارینت نہ کناں۔ سوراب ءَ رمضان ءِ مبارکیں ماہ ءِ بندات بوگ ءَ گوں گرانیں نیادی ءَ مہلوک تکانسر کتگ، ہمک وردنی چیزے نیاد آسمان ءِ سر۔ کراچی ءَ ہم رمضان المبارکیں ماہ ءَ سبزی ءُ نیوگانی نہاد کنٹرول کنگ ءِ واستہ انتظامیہ ایکشن ءَ اتکگ۔ ڈپٹی کمشنر سبزی منڈی ءَ سر بوتگ ءُ پرائس چیک کتگ۔